السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش و سلامت بات ئے۔ مرچیگیں مئے سفر بیتیں کراچی ءَ۔ کراچی ءَ من و واجہ عبدالخالق۔ گلیں چاروکاں، ما اتکگیں کجا جاگہیں؟ اے گنہ ءِ چیک پوسٹ ایں۔ اچھا، گنہ ءِ چیک پوسٹ ءَ۔ دیمترا تو دیمترا ایشی کہ چائے وریں۔ کیا وجہ چائے؟ وری، وری۔ ہاں، چائے ورگا ایں۔ اور الرجی بس اتکا۔ الرجی ایں سنگتا۔ اے سنگتا شر بچارے کہ تمپ ءِ شوقیں حجامے۔ اور بچارے وتی اسٹائل ہم چون وش بنائیتگاں۔ اور دیم شمارا انشاءاللہ پیش داریں۔ چال تو جوڑے، ڈڈے، وشے، برابرے۔ اللہ وش بکن، دے خیریں۔ اللہ ترا وش بکن۔ جی ہو۔ وت یادگاری گرگا ساں۔ بس، مئے بس ہمشیں ٹکٹگاں، شوقیں بس مئے ہر شہزاد ایں۔ واجہ عبدالخالق صاحب، تو وش جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ ہمشیں سیٹاں حساب کنگا ایں۔ ہمراہ عبدالخالق، بیا بابا، بیا کہ بس شد۔ ہمشیں ما تلارا رستگیں و ما شو دیما ایں۔ مئے گاڑی لیٹ۔ شوق، شوق۔ انو ٹیم مغرب ایں۔ مغرب قریب ایں۔ تو مغرب ایں۔ تان ماہی بیان ایں۔ اور ماہکانی ہم شمئے دیما پیش کرت۔ اے سفر شروع ایں گوں اردو گانا یا میرے میں اردو گانا چاہیے۔ سنگتاں، شپ رستگیں پنچنی کراچی دراسا۔ ریش میں کنچت والا ایں۔ سنگتاں، ما اوشتاتگیں گوادر زیرو پوائنٹ ءَ، نیچر ءِ گونڈکیں کارے کنگ ءَ۔ شما سرپد ئے۔ اللہ وش بکاں، شہزاد ءِ بس ایں۔ چہ تمپا در اتکگ و دیم پہ کراچی انشاءاللہ۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش سلامت باتے۔ ما ہمشیں اورماڑہ سر بوتیں، اورماڑہ گڈ۔ گلیں چاروکاں، ہر کجا وش سلامت باتے۔ ما ہمشیں اتکگیں وتی وی آئی پی کمرہ اورماڑہ۔ سنگت 23 تچکن، ڈبل ہشتن۔ اے واجکاریں سنگت جنگا انت۔ اے وجہ شمئے اورماڑہ انت۔ چاروکاں شیں استاد ءِ پرزونگ نوں پچ بو۔ شاں اورماڑہ، اورماڑہ اور مرگی لنگ اور ماہیگ شمارا رسی ہر وقت۔ ربی مولا۔ اے مئے شوقیں استاد ایں۔ اے بسانی ہاسیں الشہزاد۔ شوقیں شررنگتریں استاد ہمشیں تمپے ٹو کراچی ءَ۔ اور ما کمکے جستے کنیں شام ءَ۔ گلیں چاروکاں، اللہ شمارا وش سلامت بکن۔ 12 بج لگی اورماڑہ، 10، 11، اے ٹیم اگر بس درو جمع بنت، کاینت سر بنت اورماڑہ۔ شام سلسلہ جاری بی۔ یو ٹونگ انت، یو ماسٹر، کنگ ماسٹر، البلوشی، کجام کجام بسا لوٹے؟ کمو آر نہیں جا۔ چلو بھائی شہزاد والے، چلو۔